تے انگریز نے وی اوکوں ہک ناں ݙتے، او وی میوٹنی دا، غدر دا ناں ݙتے۔ اے 9 مہینے دی جنگ ہئی اور 9 مہینے چ اے شروع تھی کے اختتام تے پہنچ ڳئی ہئی۔ ایں 9 مہینے چ بڑا ڈفرنٹ ہے کہ اتھوں جیڑھا ہے او اطلاع اتھاں تک پہنچی، اتھوں اطلاع توں بعد کیویں لوکاں کول اسلحہ، جیڑھے مقامی لوک ہن انہاں کول واپس کیتا ڳیا، ول کیویں جنگ لڑی ڳئی اور کیویں انگریز نے جیتی۔ میں ایندی مختصر ڳالھ کریساں کہ اوں ویلے منظر اے ہئی کہ بھئی عابد صاحب، عابد صاحب۔ منظر اے ہئی سئیں، قصہ مختصر کہ ایں جنگ دے آخر اچ انگریز نے وی اپݨی ہک رپورٹ لکھی ہے کہ بھئی اساں اے جنگ کیویں جیتی۔ تے میں وی ہک اندازہ لایا کہ بھئی اے جنگ کیویں جیتی۔ انگریز نے جیڑھا ݙسے، انہیں اے آکھے کہ جی میں اے جیڑھی جنگ ہے او اتھوں دے غداراں دی تعاون نال اور انہاں دی مدد نال جیتی ہے۔ اور اگر ایندا تناسب کڈھا ونڄے تے اوں ویلے تقریباً ایں آبادی اچ طاقتور جیڑھے لوگ ہن، او 80% جیڑھا ہے او انگریز دی مدد کریندے پئے ہن۔ ایں جنگ اچ، اے جنگ تھیندی پئی ہے مقامی لوکاں دے خلاف، مقامی لوکاں دی۔ ساݙے ہی لوگ ہن جیڑھے اوں ویلے اے جنگ لڑدے پئے ہن اور انہاں نے ہی انگریز کوں جتوا کے ݙتا۔ تے میرا اپݨا ذاتی تجزیہ ہے کہ اوں ویلے چار چیزاں ہن جنہاں دی وجہ کول انگریز اے جنگ جیتݨ وچ کامیاب تھیا۔ نمبر 1، انہاں کول توڑے دار بندوقاں ہن، جیندے نال انہاں نے ایں جنگ دا منظر بدل ݙتا۔ ساݙے اتھوں جیڑھے مقامی لوگ ہن، او تلواراں نال، ݙنڈیاں نال، سوٹیاں نال لڑدے پئے ہن۔ ݙوجھا، انہاں the communication system ہئی، جیڑھا انہاں نے اطلاع پہنچاوݨ دا نظام ہئی، اوکوں کیویں مؤثر رکھا اور اوندے نال جیڑھا ہے، او کیویں اپݨی اطلاع پہنچائی اور ساݙے جیڑھے اتھوں دے لوگ ہن، جیڑھی جدوجہد وی کریندے پئے ہن، مزاحمت وی کریندے پئے ہن، انہاں تک اطلاع نہیں پہنچݨ ݙتی۔ انہاں کوں پتہ وی کائنا چلدا ہئی کہ میرٹھ اچ کیا تھیندا پئے، جنگ جاری ہے، ختم تھی ڳئی ہے۔ انہاں کوں اے پتہ لڳدا ہئی کہ شاید اتھاں صلح تھی ڳئی ہے۔ انہاں کوں اے پتہ لڳدا ہئی کہ اساں فلاݨی جگہ تے جنگ ہار ڳئے، تے او ہوں دے مطابق اپݨے رویے بدل گھندے ہن۔ اے ݙوجھا جیڑھا ہئی انہاں دا اے کمیونیکیشن سسٹم ہئی۔ تے تریجھا جیڑھا ہے، انہاں نے جیڑھی وجہ کول اے جنگ جیتی، او ساݙے اتھوں دے جیڑھے غدار ہن پئے، جنہاں لوکاں نے انہاں نال تعاون کیتا، جنہاں نے انہاں کوں سپورٹ کیتی، اوندی وجہ کول او جنگ جیتی۔ اور چوتھا جیڑھا ہے، او انہاں دا ذہن ہئی، جیڑھا بڑا فرٹائل ہئی، اور انہاں نے استعمال کیتا کہ مقامی لوکاں کوں مقامی لوکاں دے خلاف کیویں لڑاوݨے، جیکوں اساں اڄ وی آکھدے ہیں نا، divide and rule. Divide and rule the جیڑھا او طریقہ کار ہئی، جیڑھا انہاں نے اڈاپٹ کیتا، تے اوندے نال انہاں نے جنگ جیتی۔ تساں میری ڳالھ توجہ نال سݨی، بہت شکریہ جناب۔ ٻہوں مہربانی سئیں ڈاکٹر امجد بخاری سئیں، اور خاص طور تے جیڑھا تجزیہ ہے، او ٻہوں اہم ہے کہ جیڑھا کمیونیکیشن دی ڳالھ ہے، او اڄ وی ہوندی ضرورت ہے۔ ساݙے کول اڄ وی کمیونیکیشن گیپ ہے، اور انگریز ہوں ویلے وی اوندے کول کمیونیکیشن ہئی، اور او ایں واسطے ٻئی ڳالھ انہاں غداریں دی کیتی ہے، تاں ٻہوں اہم ڳالھ کیتی ہے ڈاکٹر امجد بخاری سئیں کہ بھئی انگریز نے نہیں جتی، ساݙے غدار ہوئی ہے، مقامی دے نال مقامی لڑدا کھڑا ہئی۔ تاں ہݨ وی اساݙے وچ اوہے لوگ موجود ہن۔ تاں میں ہݨ آخر وچ درخواست کریساں سئیں مہر انصر سیال سئیں کوں، ایڈیشنل سیکرٹری ایجوکیشن، تے ٻئی میں درخواست اے کریساں دوست تشریف رکھسن، تے اساں ہک آئٹم، آخری خطاب آپ دا ہے، ہک آئٹم اساں حاجی غلام فرید کنیرا سئیں دا، اے زندگی دا یادگار ہن، تے تاکہ اساں اوندے وچ شرکت اساں ہنیں دے نال، اور خاص طور تے اساں تاں نہ ہوسوں، نوجوان جیڑھے ٻیٹھن، اے سوہݨے سوہݨے اے یاد کریسن کہ بھئی ایویں سئیں رائے احمد خان کھرل دی یاد دے وچ پروگرام تھیا ہئی، اے اے شخصیات آیاں ہن، انہاں اے اے تقریراں کیتیاں ہن، اور ایں موقع دے اتے سئیں حاجی غلام فرید کنیرا سئیں وی آئے ہن۔ تاں میں ہݨ سارے دوست تاڑیں نال استقبال کریسو، اور میں رائے احمد خان کھرل سئیں دے بارے چ جو ہک تیݙے وچھڑݨ دا غم ہے، ہک تیݙے وچھڑݨ دا غم ہے، پیٹ دے پٹݨے اوئے ہن، اساں روزی وی کیتی ہے، تیݙے رستے وی بھالے ہن۔ تاں اساں اے فقیر لوگ، جیویں میں سئیں رانا محمد فراز نون سئیں ݙسے کہ نوجوان ہن، کھڑن، جھا کائنی، دل اچ جھا ہووݨی چاہیدی ہے، لیکن ایہو ہے کہ اساں اپݨی حیثیت دے مطابق، اپݨی اوقات دے مطابق اڳوں تے ٹردے پیسے۔ تے اے جو کجھ وی ہے قبول کریسو۔ حاجی غلام فرید کنیرا سئیں دے بعد ولا او تساں اساں لنگر دے وچ شریک تھیسوں۔ میں ہݨ درخواست کریساں مہر محمد انصر کمال سیال سئیں کوں، تشریف گھن اوسن، خطاب کریسن سئیں مہر انصر سیال سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سائیں ظہور دھریجہ صاحب، نون صاحب، کنیرا صاحب، باقی وسیب دے جتنے وی لوگ ہن، جیڑھا اتھاں ایویں ٻیٹھن، ایں محفل اچ شرکت کر رہے ہن، انہاں کوں میں اپݨی طرفوں ہک تاں مبارکباد وی ݙینا تے میں شکریہ وی ادا کرینا کہ تسی مینوں اس موقع تے خطاب دا موقع ݙتا۔ تے ڳل ہو رہی ہے اصل اچ آزادی دے ہیروز دی، کہ ساݙے آزادی دے ہیرو جیڑھے ہن، انہاں کوں اساں کیویں خراج تحسین پیش کر سڳدے ہیں۔ رائے احمد خان کھرل جیڑھا ہے، بہت وݙا ناں ہے۔ شہید کی جو موت ہے، وہ قوم کی حیات ہے۔ اور اسے یوں نہیں سمجھنا کہ یہ ایک ایسے نام ہے احمد خان کھرل کا، یہ ایک بہت بڑا کارنامہ ہے تاریخ کا، جو ہمیں ہر حال میں، ہر قیمت پہ یاد رکھنا ہے۔ یہ وہ شخصیت ہے جس نے حق سچ کے درمیان لکیر لگا دی تھی۔ اور یہ بڑا خوبصورت نام ہے تاریخ میں، یہ ان سنگ ہیرو ہے جسے ہم جانتے نہیں ہیں۔ بہت سارے ہیروز ہیں جنہیں شاید ہم نے اس طرح قدر نہیں کی، کتابوں میں شاید اس طرح نہیں ہم نے ان کو اہمیت دی، کیونکہ جو مورخ ہوتا ہے وہ بھی بعض اوقات کتاب میں ہیرا پھیری کر جاتا ہے، کتاب لکھتے ہوئے ہیرا پھیری بھی کر جاتا ہے۔ وقت کا جو بادشاہ ہوتا ہے وہ اپنی مرضی سے واقعات کو اپنے انداز میں ڈھالنے کی کوشش کرتا ہے۔ ٹھیک ہے، تو یہ کھرل صاحب ہو گئے، مراد فتیانہ صاحب ہو گئے، ہمارے یہاں پاتوانے ہیں جو دریا کے اس طرف جا کے لڑتے تھے انگریزوں سے۔ یہ بڑے نامور لوگ ہیں اور ان کا ابھی بھی ماشاءاللہ بڑا نام ہے۔ یہ چناب کی پٹی کے ساتھ ساتھ جب آپ آتے ہیں نا چنیوٹ سے، تو آگے تک بہاولپور تک جتنے لوگ ہیں، روہی تک کے جو لوگ ہیں، یہ آزادی کے حرمت کے متوالے تھے۔ اور انہوں نے اپنی غیرت پہ کبھی سودا نہیں کیا۔ دولت کو، زمانے کے اقتدار کو ٹھوکر لگا کے آزادی کا علم بلند کیا، اور یہ ہمارا فخر ہے۔ اس کی وہ جانے اس کو پاسِ وفا تھا کہ نہیں، اس کی وہ جانے اس کو پاسِ وفا تھا کہ نہیں، فراز تم اپنے حصے کی تو نبھاتے جاؤ۔ یہ اب آپ کی ذمہ داری ہے، آپ ایسے ان سنگ ہیروز کو، جن کا نام جو ہے ہماری عزت، ہماری غیرت کی پہچان ہے، ہماری حرمت کی پہچان ہے، اس کو زندہ رکھیں، کتابوں میں بھی، نسلوں میں بھی۔ میں یہ جو خواتین بیٹھی تھیں، ان کو میں بڑا خراج عقیدت پیش کرتا ہوں۔ یہ ہماری بہو بیٹیاں ہیں، ہماری کل کی یہ نوجوان نسل کی جو ہے وہ انہوں نے پرورش کرنی ہے۔ تو جب یہ ہمارا پیغام لے کر وہاں جائیں گی، وسیب دے جیڑھے درد ہن، وسیب دی روایات، ایندے کلچر، ایندے احساس کوں جیں ویلے اے اپݨے بچیاں کوں ݙس گھنسن، ول مقصد پورا تھیسی۔ تے اتھاں جتنے وی لوگ آئے وی، میݙی اے خواہش ہے کہ تساں جا کے ایں پیغام ݙیو، حقیقت دے چہرے لوکاں کوں ݙکھاؤ، نقاب الٹ کے رکھو کہ اصل اے ہے، تاریخ ہی ہے۔ ٹھیک ہے، تو باقی یہ ہے کہ دھریجہ صاحب کی جو خدمات ہیں، میں ابھی چھوٹا تھا، I was student at that time، تو میں ایک دفعہ ملتان آیا تو I was requested one of my friend, he said کہ let's go to Dhareja صاحب۔ تو he was a big name at that time even۔ اس وقت بھی یہ سرائیکستان کے بہت بڑے وہ اپنا لکھاری بھی تھے اور اس کے بہت بڑے وہ ترویج کرنے والے تھے۔ تو میں گیا تو مجھے بڑی خوشی ہوئی کہ تین چار لوگ تھے، انہوں نے پہلے ایک نام لیا ہے، وہ اب میرے خیال میں اس دنیا میں نہیں رہے، اللہ ان کو غریقِ رحمت کرے۔ تو مجھے بڑا اس وقت اچھا لگا کہ ہمارا کوئی وسیب کا ایسا لکھاری ہے، ایسی سوچ ہے جو ہمارے حقوق کے لیے انشاءاللہ منزل ہم نے پانی ہے۔ ہم سب ایک ہی منزل کے مسافر ہیں۔ ابھی ہمیں منزل نہیں ملی، ہم اس کی جستجو میں ہیں۔ انشاءاللہ ہم منزل پا کے دم لیں گے، چاہے وہ کسی صورت میں بھی ہو۔ ہم انشاءاللہ ٹھہریں گے نہیں دریا بھی کراس کرنے پڑے تو جاگ جائیں گے، کوئی بات نہیں ہے۔ تو باقی انہوں نے مجھے تین چار دن پہلے ایک ریکویسٹ کی تھی کہ چونکہ یہ ایک سائنٹیفک ریسرچ ہے کہ مدر ٹنگ کو ایز اے ٹول جو ہے نا استعمال کیا جائے، تعلیم ترویج جو ہے مدر ٹنگ میں سب سے بہتر ہوتی ہے۔ تو چونکہ ہمارا ایک نیا جو ہے قطعہ بن رہا ہے، ایک نیا انداز میں، یہ جو ہمارا سرائیکی علاقہ ہے، اس کی پہچان جو ہے سرائیکی ہے، تو ان کی گزارشات تھیں کہ سرائیکی کو بھی نصاب میں شامل کیا جائے۔ ہم نے اس پہ یہ کیا ہے کہ ہم نے پنجاب ٹیکسٹ بک بورڈ کو لکھا ہے کہ آپ ہمیں بتائیں کہ یہ جو ہمارا علاقہ ہے، اس میں کہاں کہاں پہ سرائیکی کے لیے سیٹیں مختص کی جا سکتی ہیں۔ اس پہ پھر ایک سروے ہوتا ہے، سروے میں بتائے گا کہ اس علاقے میں سرائیکی پڑھنے والے اتنے بچے ہیں، اس سکول میں اتنی سیٹیں ہوں گی، اس میں اتنی۔ اس پہ تھوڑا ٹائم لگے گا، لیکن انشاءاللہ اگر باقی صوبوں میں مدر ٹنگ کو اہمیت دی جا رہی ہے تو ایک نہ ایک دن ہماری مدر ٹنگ کو بھی لوگ پہچانیں گے بھی اور اس کو وہی مقام دیں گے جس کا آپ لوگ آج کہہ رہے ہیں۔ انشاءاللہ سرائیکی کو نصاب کیا جائے گا اور اس کی ترویج کے لیے بھی کوششیں کی جائیں گی۔ تو نعرۂ سرائیکی۔ انشاءاللہ جیسے جیسے ہم آگے بڑھتے جائیں گے، ماحول بھی بہتر ہوتا جائے گا۔ ابھی میں آپ کو بتاؤں کہ ہمارے جو ادھر جنوبی پنجاب میں ایجوکیشن ڈپارٹمنٹ سے میرا تعلق ہے، میں ایڈیشنل سیکرٹری سکولز ہوں۔ ہمارا واحد میرے خیال میں ڈپارٹمنٹ ہے جو فنکشنل ہے۔ آپ کے ٹیچرز کو پہلے، 18ویں اسکیل کے ٹیچر کو بھی لاہور جانا پڑتا تھا، اگر اس کی پینشن کا مسئلہ ہوتا، کسی کی ڈیتھ ہو جاتی ڈیورنگ سروس، تو اس کے بچوں کو، فیملی کو اتنی تکلیف ہوتی کہ وہ مہینوں لگا رہتا، لیکن اس کا پینشن کیس تیار نہیں ہوتا تھا۔ اب یہ ایسا نظام آیا ہے، تو میں جو ہے پنجاب گورنمنٹ کے ویژن کو بھی اپریشیٹ کرتا ہوں کہ آپ کے نزدیک بے شک وہ 100% نہیں ہے، لیکن چلیں شروعات ہوئی ہے۔ تو یہاں پہ ابھی جو نوٹیفکیشن آیا، اب ہمارے پاس کافی حد تک اختیارات بھی آ گئے ہیں۔ انشاءاللہ ہم لوگوں کو سروس ڈیلیوری انشور کریں گے، ان کے دہلیز پہ ان کو ان کا حق ملے گا۔ پینشن کیسز میں نے بہت سارے کر دیے ہیں، کسی کی ڈیتھ ہو جاتی ہے، لیو انکیشمنٹ ہے، وہ سارا، چونکہ احساس جب آپ رکھتے ہیں کہ یار یہ ایک ٹیچر تھا 18ویں اسکیل میں، اگر اس کی ڈیتھ ہوئی ہے، ہو سکتا ہے اس کا کوئی بیٹا بیٹی ڈاکٹر بن رہی ہو، کوئی اس کا بیٹا بیٹی یونیورسٹی میں پڑھ رہا ہو، تو اس کا احساس کریں، اس نے 30 سال اس قوم کی خدمت کی ہے، اس کی آبیاری کی ہے، نوجوان نسل کو پڑھایا ہے، تو اس کے بچوں کا بھی رائٹ بنتا ہے، اس کی فیملی کا، تو وہ اس کی دہلیز پہ جانا چاہیے۔ ہم کوشش کر رہے ہیں کہ انشاءاللہ یہ جو ہے اسی طرح جو ہے لوگوں کو ہم سروس ڈیلیوری دیں۔ ہم نے ایک جو ہے یہاں پہ ٹرانسجینڈر ایجوکیشن سینٹر بھی قائم کیا ہے۔ میرے سیکرٹری صاحب ماشاءاللہ بڑے ایکٹیو ہیں، تو انہوں نے یہاں پہ خواجہ سرا، جسے ہمارا معاشرہ تسلیم نہیں کرتا تھا، ہم نفرت کی نگاہ سے دیکھتے تھے، تو ہم نے سوچا کہ چلیں باقی لوگوں کے لیے گورنمنٹ سکول آ گئے، پرائیویٹ سکول آ گئے، یہ وہ مارجنلائزڈ کمیونٹی ہے جس کو ہر بندہ نفرت کی نگاہ سے دیکھتا تھا۔ اس کو ہم نے کوشش کی کہ ان کے لیے بھی ایک سکول بن جائے اور یہ تعلیم حاصل کریں، ان میں شعور آئے اور یہ بھی معاشرے کے ایک اچھا جو ہے وہ کردار کی حیثیت سے آگے آئیں۔ اسی طرح ہم نے دو سکولوں میں جو بچے بیچارے غربت کی وجہ سے نہیں پڑھ سکتے، وہ ہم نے ان کی جو ہے آؤٹ آف سکول چلڈرن کی کلاسز شروع کی ہیں۔ صبح 7 سے لے کر 10 بجے تک 3 گھنٹے میں ہم نے ان کو 8 ماہ میں پانچویں تک کا سلیبس کور کروانا ہے، پھر 2 سالوں میں آٹھویں کر جائے گا اور اگلے 2 سال میں وہ میٹرک کرے گا۔ یہ دو ہم نے سینٹر ادھر کھولے ہوئے ہیں۔ کہیں آپ کو فیل ہو غریب بچہ ہے، اس کی فیس نہیں ادا ہو سکتی، اس کے پاس بکس نہیں ہے، یونیفارم نہیں ہے، اور وہ فیکٹریوں میں کام کرتا ہے، بھٹے پہ کام کرتا ہے، کوئی اس کا پرسان حال نہیں، آپ اس کو ادھر داخل کروا سکتے ہیں۔ وہ ہماری ذمہ داری ہے۔ وہاں ٹیچر بھی بڑے کمال کے ہیں، بہت خوبصورتی سے اس کو پڑھائیں گے۔ اور وہ لوگ پسا ہوا طبقہ جن کی کوئی آواز نہیں بنتا، وہ انشاءاللہ وہ بھی اس معاشرے کا ایک مین سٹریم میں آئیں گے اور اپنا رول پلے کریں گے۔ اسی طرح ہم نے سکولوں میں کتب بینی کا جو ہے فروغ جو ہے، یعنی کتاب پڑھنی چاہیے بچے کو۔ ایسا دور آ گیا، جب دیکھو بچہ موبائل پہ کھیل رہا ہے، اس کو پتہ ہی نہیں ہے کتاب کی اہمیت کیا ہے۔ ٹھیک ہے، تو ہم نے کتاب بینی کے لیے بھی رسالے بنائے ہیں۔ آپ کا بچہ اگر اچھا ہے، ہماری ویب سائٹ ہے، وہاں پہ جا کے کلک کر کے اپنا مضمون لکھے گا، اور best of three from a district, جس کا مضمون اچھا ہوگا ایک ضلع سے، وہ وہاں پہ ہم ان کو اس میں ویب سائٹ پہ ڈالیں اور پوری دنیا میں وہ پڑھا جاتا ہے، پوری دنیا میں۔ ایمسٹرڈم میں بیٹھا بندہ، لندن میں، یو کے میں، کینیڈا میں بیٹھا بھی، وہ آپ کے بچے کی تحریر کو پڑھے گا اور آپ کے بچے کو اہمیت ہوگی کہ میری تحریر لوگ پڑھ رہے ہیں۔ یہ بھی ہم کرا رہے ہیں۔ اسی طرح ہم نے اسپورٹس پہ بڑا جو ہے وہ کام کیا ہے، تاکہ ہماری جو نوجوان نسل ہے، یہ صرف کتابی کیڑا نہ بنے، اس میں جفاکشی بھی ہو، یہ نڈر بھی ہو، ان میں توانائی بھی ہو۔ جھپٹنا، پلٹنا، پلٹ کر جھپٹنا، لہو گرم رکھنے کا ہے ایک بہانہ۔ تو یہ آپ، احمد خان کھرل ایسے نہیں بنا، یہ تربیت ہے اس کی۔ اور وہ جو ہے کھیل، وہ جو نیزہ بازی، وہ گھڑ سواری، یہ آج کل جو ہے نا معدوم ہوتے جا رہے ہیں، ہمارے بچوں میں یہ چیزیں نہیں رہی۔ ہم نے اس کو بھی کیا ہے۔ اور کئی جو پلے گراؤنڈ تھے، ہم نے ان کو بحال کیا ہے، لیولنگ کرائی ہے لیزر کے ذریعے، تاکہ بچے شام کو ہاکی کھیل سکیں، فٹ بال کھیل سکیں، انڈور گیمز کھیل سکیں۔ تو یہ انشاءاللہ ایک دن آئے گا جب ہمارے احساسات کو، ہماری فیلنگز کو لوگ سمجھیں گے اور ہماری نسل کو، ہمارے وسیب کو اس کے حقوق ملیں گے۔ وہ دن دور نہیں ہے۔ جب قافلہ چل پڑتا ہے تو وہ رکتا نہیں ہے، وہ تھمتا نہیں۔ جو چلے تو کوہِ گراں تھے ہم، جو رکے تو جاں سے گزر گئے۔ بات یہ کہ انشاءاللہ ایک نہ ایک دن ہم یہ ضرور اپنا جو ہے وہ حق لے کے رہیں گے۔ سچ جو ہے وہ آخر کار غالب آنا ہوتا ہے، اور ہم سچ کے لیے لڑ رہے ہیں، کسی جھوٹ کے لیے نہیں، کسی اور کے لیے نہیں۔ ہم اپنی نسل کے لیے، وہ لوگ جو ہماری نسل ہیں، ہمارے احساسات کو سمجھتے ہیں، ان کے لیے لڑ رہے ہیں۔ تو میں اپنے اس جھوک کے وسیب کو سلام پیش کرتا ہوں۔ انشاءاللہ ہماری یہ جو جدوجہد ہے، یہ جاری رہے گی اس وقت تک جب تک منزل ہمارے قدم نہیں آ کے چومتی۔ تو میں سمجھتا ہوں کہ آپ لوگ بڑے خوش قسمت ہیں کہ اپنے وسیب کے لیے، اپنے علاقے کے لیے آپ نے ہر انداز میں آواز اٹھائی ہوئی ہے، اور یہ علم آپ کا ہمیشہ اسی طرح رہے گا۔ اور ہم روایات کے امین ہیں، روایات کے۔ دربارِ شام میں جب قافلہ آتا ہے تو ایک عورت ہوتی ہے، وہ پتھر مارتی ہے۔ جو ازواج مطہرات ہیں، ان کو وہ پتھر مارتی ہے۔ تو جب وہ شہزادی کونین انہیں پہچانتی ہے تو پوچھتی ہے، "مائی، تیرا نام یہ ہے نا؟" وہ کہتی ہے، "ہاں، میرا نام یہ ہے۔" تو فرماتی ہیں کہ یاد کر وہ زمانہ جب تو ہمارے پاس مدینے میں تھی اور میری ماں جو ہے شہزادی کونین آپ کو کس طرح اس نے چادریں دے کے رخصت کیا تھا، آج تو ہمارا استقبال پتھر کے ذریعے کر رہی ہے۔ تو ہم ان روایات کے امین ہیں۔ انشاءاللہ ہم اپنا حق بھی لے کے رہیں گے، اور حق کبھی چھپتا نہیں، رکتا نہیں، یہ نہیں رکے گا۔ یہ بہتا دریا ہے، اس نے اپنا راستہ بنانا ہی بنانا۔ تو انہی الفاظ کے ساتھ میں دھریجہ صاحب کا بڑا ممنون ہوں۔ انشاءاللہ ہم اپنے لیول پہ جو ہمارا گورنمنٹ آفیشل جو ہماری کیپیسٹی ہوتی ہے، اس لیول پہ آ کے انشاءاللہ آپ کی جتنی ہم خدمت کر سکیں کریں گے۔ میں اس بات پہ بلیو کرتا ہوں کہ اگر مجھے گورنمنٹ نے ایک جگہ پہ بٹھایا ہے تو میرا فرض بنتا ہے کہ میں علاقے کے لوگوں کو سروس ڈلیوری دوں، ان کے جو مسائل ہیں ان کو حل کروں، اور جتنا میں رول پلے کر سکتا ہوں وہ کروں۔ میں اپنے سے آغاز کروں گا تو باقی لوگ بھی انشاءاللہ کریں گے۔ Thank you. ٻہوں مہربانی، ٻہوں مہربانی سئیں مہر انصر سیال سئیں۔ خوشخبریاں ݙتے نے اور خاص طور تے ݙسے نے کہ سرائیکی ٹیچریں واسطے اساں سمری بھیجیندے پئے سے کہ سرائیکی ٹیچر بھرتی کرو اور اتھاں سرائیکی تعلیم ݙتی ونڄے۔ مہر انصر سیال سئیں، اساں تہاݙی عظمت کوں سلام پیش کریندوں۔ اور جیویں شاعر نے آکھے، جو وی ساہ دا سانگا جوڑے، جو وی ساہ دا سانگا جوڑے، سچی سانجھ دے سانگے، جئیں دل وچ ماء دھرتی دا درد ہے، رتی بھانویں شہ رگ، اونکوں عید مبارک۔ سئیں مہر انصر سیال سئیں، تہاکوں ڈھیر ساریاں مبارکاں تھیون۔ اور خاص طور تے تہاݙے ساݙے روح دے رشتے ہن۔ او ساݙے دلنور نور پوری سئیں آکھیا جو بھئی دلنور دا رنگ پور اجڑ ونڄے پر تیݙے جھنگ دی خیر ہووے۔ تے جھنگ دے خیراں تاں ہر کوئی منگدے سئیں۔ اور خاص طور تے اساں ولا آکھیسوں کہ ساکوں ایہو جیہا صوبہ نہیں چاہیدا جتھاں نہ ہووے، جتھاں ہیڈ تریموں نہ ہووے، اور جتھاں مقصد ہے کہ چشمہ نہ ہووے، کالا باغ نہ ہووے، میانوالی نہ ہووے۔ اگر اوندے بغیر، پاݨی دے بغیر اساݙا صوبہ گھنݨ تاں ایویں ہے جو اساں کربلا پئے گھندے سے، تاں اساݙی دھاں۔ دھریجہ صاحب کوں ایں ڳالھ تے میں دعوت ݙیساں میری طرفوں ٹوکن آپ لاوے۔ جی۔ تے موسم تھوڑا بہتر ہو لے، چاہے لوک جیڑھے میرے کول مچھی کھاؤ آ کے۔ واہ واہ، ہیڈ تریموں دی سی سارے دوستیں کوں مچھی دی دعوت ہے۔ اور تریموں دا پاݨی بہت ٹھنڈا ہوندا ہے، تسی آؤ گے تہاکوں یاد کریسو۔ میں ہݨ درخواست کریساں مہر انصر سیال سئیں کوں، رانا محمد فراز نون سئیں کوں، جو اساݙے ہیرو، اساݙا فخر سئیں حاجی غلام فرید کنیرا سئیں کوں اجرک پویسن۔ سئیں حاجی صاحب کتھے ہو؟ اتھے ہی آندے پن سی۔ شانی اجرک۔ مہر صاحب تساں وی ذرا نال۔ اور ماشاءاللہ، سراپا ثقافت ہے۔ یہ ساݙے وسیب دی مہان شخصیت ہے۔ سئیں سارے دوستیں، اے سر ہݨ انہاں دا رخ ذرا ایں تھوڑا جیہا کرو چا۔ ہݨ اساں تساں کنوں صرف 10 منٹ گھندے سے۔ سئیں حاجی غلام فرید کنیرا سئیں اپݨے فن دا مظاہرہ کریسن۔ سارے دوست محبتاں ݙیسو، داد ݙیسو۔ ایندے بعد ول اساں مقصد ہے کہ جیڑھا نا لنگر دا انتظام ہوسے تاں اساں، ہاں، ایکوں ہٹا گھنو۔ اے چا گھنو۔ حاجی غلام فرید کنیرا سئیں پوری زندگی اپݨے فن کوں ݙتی ہے۔ اے لوگ ہن کہ آپ بھاویں دلوں جتنے ݙکھے ہن، لیکن جی ہاں، سر جیویں مصری خان جمالی بانسری دے وچ انہاں دا ناں، آپ ٻہوں علیل ہن کافی عرصے توں۔ انہاں دی محبت ہے تے ساݙے اتے کرم نوازی ہے، علالت دے باوجود تشریف گھن آئن۔ اساں آوݨ والے سارے مہماناں دے، عاشق سسکانی سئیں دے، آپ خاص